من الحراس دول يعني عامل لك مسج كده، ممكن نسمع المسج ده ونرجع نكمل تاني؟ اتفضل. جاهزين ولا لسه شويه؟ طب يلا اتفضل. Michel, mon ami, I'm very happy and proud for you. I hear that you make a great job in Egypt. I want to tell you that you are my favorite goalkeeper coach in my career. I want to wish you the best of luck. You are a great person. You are a great goalkeeper coach. And really nice to meet you. Really nice to know you. And I'm very proud for you. Good luck, mon ami. Best regards from Greece. مفاجأة بسيطة من البيت الكبير. واو واو واو. Ça fait plaisir parce que ça fait déjà une paire d'années que je l'ai eu à Charleroi. Je pense que c'est من 7 8 سنين فاتوا. Il avait fait la Coupe du Monde. كأس العالم. C'est un international. هو لاعب دولي هو. Pendant la saison, وخلال الموسم هو أدى حياة احترافية بشكل جيد. J'ai eu un très très bon rapport avec lui. وكان علاقات جيدة جدا معه. كان لي علاقات جيدة جدا معه. كل حراس دول اللعيبة الدوليين والحراس الدوليين على طول بيتعامل معاهم. وأنا كان دايما عندي شعور جميل معاهم. دايما بخيال العمل طبعا. يعني بحب أضحك وأهزر. بس لكن في الشغل الشغل هو الشغل. ما بلخبطش ما بخلطش بين الشغل والهزار. وكمان بالإضافة لده. Quand je vois la longévité que j'ai, وأعتقد لما بشوف حتى العلاقة اللي بيني وبينهم أنا اشتغلت avec mes gardiens. شعر على طول كان ليا علاقة كويسة بيني وبين الحراس بتوعي. Et ça c'est très important. وده شيء مهم جدا. شيء faut que le gardien إن حارس المرمى يبقى عندك ثقة كبيرة في المدرب بتاعه. On peut pas donner une fausse information. مش ممكن يدي معلومة خاطئة. Mais faut dire les choses. لكن المفروض نقول الحقيقة. المفروض نبقى واضحين مع الحراس بتوعنا ولما نقول الحقيقه لازم انا بعرف ازاي اقولها بعرف ازاي اوصل المعلومه احيانا بقى صعب ان تقول الحقيقه للحارس احيانا ما بيحصل بتخلط بين المشاعر وفي لما بتبقى تعدي دايما الحمد لله عدت معايا كويس مع الحراس كنت مرنهم ما كانش فيها مشاكل وذات الرساله بعتها دي رساله فعلا رساله مباشره لقلبي اثرت فيا بشكل كبير لان ميكال il a vu quand même beaucoup d'entraîneurs de gardiens et اشتغل مع مدربين وشاف مدربين حراس كتير جدا ça fait vraiment plaisir وحاجه زي كده تسعدني يقول كده عليا